قربان علي خشك دي سي دي غور سوردا بعد خير من خشك بروي دي سي دي غور سوردا لگے تاڑی لگے تاڑی لگے تاڑی لگے تاڑی ها نعرہ حیدری بسم الله بسم الله بسم الله حاجی محمد نواز کوسو دي سي دي غور سوردا رزمن تھار علی خشک دي سي دي غور سوردا اي نمو صادق خوصو بيسيو دي غور سوردا نواب خان خوصو بيسيو دي غور سوردا اي لاحوتي لاحوتي بطن سولي جي فرق لے دي غور سوردا لگا تاڑی بجے تاڑی لگا تاڑی بجے تاڑی لگا تاڑی بجے تاڑی ها نارو ہے نری تل بھلا ساسی لگیا ایرا ڈیسیا ایرا فرق لے حاجي ميري لياري ترتلو بغور سور ميا لايتي بغن سرنجي ترتلو بغور سور ميا حاجي قلب ملاقو ترتلو بغور سور ميا جعفر لياري ترتلو بغور سور ميا مهرباني اي حاجي المنان خوصو بغو ديسي بغور سور ميا مني بغوطا عاصف مستوي شوطا عاصف زي مستوي بسم الله ما شاء الله باوطا نزير بغور لياري باوطا عاصف رئيس عبد الحميد لياري اتلايا بلا اتلايا مدام بي ترتلوا بيسيا ترتلوا بيسيا بولو خان بور بطار خان بور فیاض خان بور بسم الله آج دوست آج مست ہوئی لگے تاڑی بجے تاڑی لگے تاڑی بجے علی حسن بروئی جو اٹھے لگے تاڑی بجے تاڑی لگے تاڑی بجے تاڑی ہاں ہاں ہونا وری بیسیا لگے تاڑی بجے تاڑی لگے تاڑی بجے تاڑی ہاں ہاں لگے تاڑی بجے تاڑی لگے وری ترتلوا لگے تاڑی بجے تاڑی لگے تاڑی بجے تاڑی لگے تاڑی بجے تاڑی بسم الله ابا باہی کے بیر بن گئے ساسی تکھان بیر بن گئے شازور ونی دو شازور ونی دو ایرا ڈی سی تور پندھ انیا بڑی جی سلامی ٹھرکھلو تور پندھ بڑی جی سلامی بسم الله بسم الله ما شاء الله ایرا شازورا ایرا ڈی سی آج ارز محمد کو سے اوٹ ڈی سی تیرے گان پاور دو ٹھرکھلو ایرا اچے دو اچے دو شازور اچے دو لگے تاڑی بجے تاڑی لگے تاڑی بجے تاڑی ہاں ہاں جی علی سر بروئی جی حاجی خان کہاں جو کا چوس ما شاء الله بسم الله ما شاء الله بسم الله ترتلوا شازورا بي سي دي نو کلا لگے تاڑی بجے تاڑی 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 ہاں ہاں بسم الله ما شاء الله ابا بابا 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 بری بیسیا بری شہزورا بری شہزورا لگے تاڑی بجے تاڑی لگے تاڑی